هوشو اگر مڌيا پرديش جي ڳوٺ ڪڇ وادا ۾ پيدا ٿيڻ بدران رڻ ڪڇ جي ان ڪنڊ ۾ جنم وٺي ها، جتي هوا ڪوڪندي آهي ۽ انسان. انسان سنڌي ۾ ساهه کڻندا آهن. اوشو جو پيء ڀلي ڪير به هجي ها، پر جيڪڏهن هن جي ماء ماروي جي ٻولي ٻوليندڙ هجي ها، جيڪڏهن هن کي لولي سنڌي ۾ آئي هجي ها، جيڪڏهن هو سنڌي ۾ سوچيندو هجي ها، جيڪڏهن هو سنڌي سپنا ڏسندو هجي ها، جيڪڏهن هن جي آتما ۾ سنڌي ٻولي جي جل ڌارا وهندڙ هجي ها، هو جيڪو پرش جي پردي ۾ هڪ پکي هو. جيڪڏهن هو پنڇي سنڌي ۾ ٻولي ها، جيڪڏهن هو اميرن جو اوشو هجڻ بدران غريبن جو گرو هجي ها، جيڪڏهن هو هنديء بدران سنڌي جي سيرن ۾ تري ها، اوشو ته ٻوليء جي جل ڌارا ۾ ترندڙ مڇي هو. جيڪڏهن اها مڇي سنڌو نديء جي نيڻن ۾ آوارگي ڪري ها، تڏهن ڪوئي عشق ۽ عقل جي وچ ۾ ڪوئي منجهيل مهاڻو، دل جو ديوانو، دماغ جو سياڻو، ڪوئي مست الست سنڌي ماڻهوء کان پڇي ها. ڀڳوان! عورت ۽ مرد ۾ ڪهڙو فرق آهي؟ تڏهن هو چپن کي چڻگ بڻائي چوي ها، مرد ۽ عورت ۾ ايترو ئي فرق آهي جيترو رومانس ۽ سيڪس ۾. مرد سيڪس ۽ عورت رومانس آهي، مرد جنس ۽ عورت عشق آ، مرد محبت ۾ به سيڪس محسوس ڪندو آ، عورت سيڪس ۾ به محبت تلاش ڪندي آ. مرد سيڪس لاء محبت ڪندو آ، عورت محبت لاء سيڪس ڪندي آ. مرد جي محبت سيڪس جي سرحد تي اچي ختم ٿي ويندي آ. عورت جو عشق سيڪس کان پوء اکيون مهٽي اٿندو آ. مرد ابتدا آ، عورت انتها آ. سيڪس هڪ پل جو پيار آ، عشق هڪ پوري ڄمار آ. سيڪس تڙپ آ، رومانس هڪ اڻکٽ احساس آ. سيڪس ڪجهه لمحن جي لذت آ، رومانس انت آنڌ آ. سيڪس ڪوئلو آ، رومانس هيرو آ. سيڪس وڌيڪ کان وڌيڪ ويجهو اچڻ جو جذبو آ. رومانس وڇوڙو آ، عورت جدائي ۽ مرد ميلاپ جو نالو آ. پر اهو ميلاپ جيڪو مستقل ناهي. عورت عشق جي جاودان جدائي آ. عورت اها ڪيفيت آ جيئن فيض چيو هو، يڪ جان نه هو سڪيي اور دور نه هو سڪيي يون ٽوٽ گئي دل ۾ شمشير ثنا سائي.